هاڻي ڏسين ٿو پيٽرول ڏهاڙو ڏهاڙو چڙهندو ٿو وڃي، ڇا ڪيون يار، هاڻي ته گاڏي هلايون يا گهر جا خرچ ڪيون. ها يار، وڏي مهانگائي ٿي وئي آهي، هڪڙو پيٽرول اسان کي تنگ ڪيو آهي، ٻيو وري مهانگائي به اسان کي تنگ ڪيو آهي. ڏسو صحيح ته يار، 35 35 رپيا تيل معنيٰ هڪڙي ڌڪ تي چاڙهي ٿو هي وزير اعظم آ. هل بس هلو، هلون ٿا، هل آخر پڄي وينداسين انشاء الله. بس هاڻي هلو ڀلا، الله ڀلائي ڪندو. بيهو با، بيهو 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 بيهو، لو لو گاڏي مان لو، لو گاڏي مان لو۔ اسان کي پيٽرول جو، اسان کي گاڏي نه کپي، اسان کي پيٽرول جو با، اسان کي پيٽرول جو، پيٽرول چل چل، پيٽرول اسان کي تيل کپي با، پيٽرول اسان کي، اسان جڳهه مان تيل مهانگو ٿي ويو آهي، مهينو ٿيو آهي گاڏي بند لڳي پئي آهي گهر ۾، اسان کي تيل کپي۔ ڪاش غريب ماڻهو، گاڏي گاڏي تان هلي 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 هلي، پيٽرول اهي ڦرڻا گرڻا۔